علیکم سنگتا خیر میرے ٹھیک ہے درنگ چینل گندو سنو والا تمام گردیں دوستانا میں پلواشے سلام دست بستہ سلام شیئر کرنا کھنے بلوچی کہال بیگے بلوچیا زیندگ دارے سنگتا جی رحمت اللہ تھا چیا نوشک پولاک نگر احما منا استاد جی سنگتے اپڑا سے پوچھتا جی لوئی چیرا گوشتے لوئی بیا لوہی یہ پیار لوہی اچھا اچھا لوہی تھا تو نہ سمجھدا نامان سمجھا رحمت اللہ خان لوہی ماوری دورہ دیدھا استا جا لوئی بینا بھی تھا مذیں جرے یعنی چادرے جڑدگا دا اون گشونی یا مطلب اون تو سریکی گل وارے وقت اردو گل وارے میز آشے پھیم آشے فهم اے سوے پھسائے پھیم بیر ایشیا را پتر دے ہویشیا پھیم آشے تھر آئیں دھاگا آشے آئیں را برس دے ڈھیرا چکا دیکھ چکا صحیح گڈا آئیں دھاگا بیر دھاگا گنخوا تھر دے جوڑ تھے آئیں را گشتے لوئی پھیم ہے جڑ گیندا صحیح اے سوے پھسائے پھیم آشے بعد گرمیاں نہ بید نی رحمت اللہ خان کمبلات کو شوگا نی چادرات کو شوگا لوئی نی پہ استے چنا جا جانی ہاں لوئی گشتے ہمائیں را گرا ہنگتیا پول کھدا یاترا ہیاں گشتا لوئی نی چنیا دور آہنا لوئی گشتے صحیح اللہ حافظ سنگتا خدا حافظ اللہ